سلام علیکم هموطنان عزیز و ارجمند. در برنامه خبری تحلیلی پیام نیوز شوکت محمد با شما هستم. امیدوارم از آفت و گزندها در امین هستید. چخیلی که حکومتداران ما دعوا دارند خدا کند که کرونا ویروس به تاجیکستان راه نیابد و همگان از بلای امروز پهن شده در جهان در امان باشید و تمام گرفتاران به وبا نیز در کل سیاره شفا یابند. با این امیدواری و دعا برنامه امروزی پیام نیوز را آغاز میکنیم. اینک توجه کنید به نامگوی موضوعهایی که در برنامه امروز پیشکش شما میگردد. با صدها هزار مهاجر تاجیک در روسیه خطر بیکاری و تبعیض تهدید میکند. در تاجیکستان کرانتین نمی شود. درس ها در مؤسسه های تعلیمی تاجیکستان از 1 اپریل آغاز می گردد. نرخ 1 کیلو سرپیاز یا چسناک برابر قریب 2 کیلو گوشت شد. در ترکیه 53 ترکمنی از کرونا ویروس رو به گریز آورده را عرق قلبکی کشته است. میپردازیم به بررسی موضوع اولی برنامه امروزه. بعدی به بیش از 1000 نفر رسیدن شماره مبتلایان ویروس کرونا، شهر مسکو و ولایت آن کرانتین شد. به ساکنان شهر و ولایت توصیه داده شده است که در خانه هایشان بمانند. همراه با مردم بومی 10,000 مهاجر کاری تاجیک و دانشجویان و صاحبکاران نیز در خانه هایشان حبس می شوند. برآمدن از خانه تنها در چند حالتی مقرر شده اجازت است: برای مراجعت به طبیب، رفتن به کار برای آنهایی که مجبورند به کار روند، به مغازه نزدیکترین خوراکواری و بیرون بردن حیوان خانگی، آن هم نه دورتر از 100 متری جای استقامت. به گفته مقامات مسکو به زودی به هر نفری که بیرون می رود لازم می شود اجازتنامه مخصوص بگیرد. رست آمدن کرانتین، بحران اقتصادی برخسته از آن و پایان روی قیمت نفت و قرب روبل روسی به آغاز بهار، به زمانی که دهها یا حتی صدها هزار مهاجر تازه به کار شروع می کنند وضع را مشکل تر کرده است. حالا موسم بیپولی مهاجران است. موسمی که بیشتر آنها ماهها با صرفه‌کاری و گرفتن قرض و به قفا پرتافتن پرداخت اجاره پولی منتظر بودند. اکنون آنها مجبورند چند ماه دیگر بیکار در حبس خانگی بمانند و منتظر رفتن کرونا ویروس شوند. هنوز کرانتین شروع نشده هزارها مهاجر کاری از جای کار محروم شده بودند. بسته شدن رستوران و کافه ها، بازار و مرکزهای سودا و غیره آنها را به کوچه پرتافته است. برخی حتی از جای خواب محروم شدند چون در جای کارشان می خوابیدند. با شروع شدن کرانتین بیکار ماندن به هزارهای دیگر تهدید می کند و امکان زیادی در کوچه ماندن آنها بنابر پرداخت کردن نتوانستن اجاره پولی وجود دارد. تجربه کشورهای دیگر که در آنها ویروس پهن شده است نشان می‌دهد که کرانتین در 1 ماه و 2 ماه تمام نخواهد شد. آن حداقل 3 ماه دوام می‌کند و امکان دارد تا 6 ماه طول کشد. امکان زیاد کرانتین شدن شهرهای دیگر روسیه نیز خیلی زیاد است. تحلیلگران پیش بینی می‌کنند که حتی با تمام شدن کرانتین و از بین رفتن ویروس هم برای برقراری اقتصاد روسیه حداقل 2 سال لازم است. همچنین پیش بینی می شود از 1 حصه کارخانه ها مفلس شده از 3 تا 5 میلیون نفر مردم این کشور جای کار خود را از دست دهند. در این صورت امکان پیدا کردن کار برای مهاجران بسیار مشکل می شود. امکان زیاد افزایشی مهاجر بدبینی هم وجود دارد. متاسفانه در بیش از 20 سال که مهاجرت به بخش اساسی تأمین زندگی مردم تاجیک تبدیل شده است،
حکومت تاجیکستان مکانیزم حمایت از مهاجران کاری در خارج به خصوص روسیه بنیاد نکرده است و مهاجران تاجیک کم حقوق ترین مردم در قلمرو روسیه باقی میمانند. امید بستند به حکومت کشور که در این روزهای سخت حکومت به کمک شهروندانش خواهد آمد از گرگ گرسنه خواستن حمایه گوسفندان است. گذشته از این پهنشوی کرونا ویروس و بسته شدن سرحدها صدها هزار دیگر مهاجر را در وطن حبس کرده است و آنها نیز نه تنها جای کار بلکه کمترین ذخیره ندارند و شاید به زودی نان برای خوردن پیدا نکنند. حتی تأمین همین گروه مهاجران کاری در وطن مانده با جای کار و یا کمک پولی نیز برای حکومت تاجیکستان معمای حل نشونده باقی میماند، چه رسد به فکر کردنش درباره مهاجران در خارج. از کار محروم شدن از 3 تا 5 میلیون نفر مردم روسیه امکان دارد نه تنها مهاجران کاری بلکه آنهایی را هم که شهروندی روسیه را دارند از جای کار محروم کند. با در نظر داشت روحی مهاجر بدبینی که در روسیه وجود دارد، وقتی به کارفرمایان انتخاب از کار راندن هم ملتش و یک غیر روس پیش آمد، در گمان است که نفر غیر بومی را حتی اگر شهروندی روسیه را دارد باقی گذارد. حالا صدها هزار مهاجر تاجیک و زن و فرزندان آنها نه تنها به خطر بیکاری بلکه به خطر افزاینده تبعیض نژادی نیز روبرو شده‌اند. یگانه راهی که به تأثیر منفی بحران و خطرات برخیسته از آن را برای تاجیکان مقیم روسیه کمتر می‌کند، به نظر ما متحد شدن خود مهاجران است. هر چی زودتر بدون امید بستن به حکومت‌ها، چه حکومت تاجیکستان و چه روسیه، باید مهاجران متحد شوند. در این روزهای سنگین دست همدیگر باید گرفت. هموطنان عزیز، خصوصا آنهایی که عین حال در مهاجرت به سر میبرید، هرچند در این شب روز مستقیما از حال همدیگر خبرگیری محال است، اقلاً به همدیگر زنگ زنید، از حال همدیگر بپرسید، همدیگر را دلبرداری نمایید. اکنون چند خبر و رویدادها از رسانه‌های دیگر را همکارم صفیه گزارش می‌دهد. در حالی که اکثر کشورهای جهان به خاطر پیشگیری از سرایت کرونا ویروس کرانتین اعلام کردند و عده‌ای از کشورها الکی دوباره مهلت کرانتین را تمدید کردند، تا به حال تاجیکستان کرانتین نشده است. همچنین تا به حال یگان نفر گرفتار به کرونا ویروس در تاجیکستان به قید گرفته نشده است. درس‌ها در مؤسسه‌های تعلیمی تاجیکستان طبق برنامه تعلیم از 1 اپریل آغاز می‌شود. در این باره از وزارت معارف و علم تاجیکستان به رسانه‌ها خبر داده گفتند تا حالا تغییرات در جدول درس‌ها وارد نشده است. گفتنی است طبق قرار حکومت تاجیکستان از 25 سپتامبر سال 2018 درباره وارد نمودن تغییرات به قرار حکومت جمهوری تاجیکستان از 1 ایون سال 2016 تحت رقم 237 چهارک سیوم در مؤسسه‌های تعلیمی تحصیلات همگانی از 11 ژانویه تا 20 مارس ادامه یافته، از 21 مارس تا 31 مارس تعطیل بهاری اعلام شده است و چهارک چهارم از 1 اپریل آغاز می‌یابد. عین حال در کشورهای دیگر منطقه و هم اتحاد دولت‌های مستقل که حالت‌های گرفتاری به کرونا ویروس ثبت شده است، مؤسسه‌های تعلیمی، کارخانه و تشکیلات‌های جمعیتی و حتی شهرها در حالت کرانتین قرار دارند. طبق اطلاع سازمان عمومی جهانی تندرستی، تعداد گرفتاران کووید 19 در دنیا بیش از 723,700 نفر را تشکیل داده، در خود ایالات متحده آمریکا زیاده از 143,000 نفر گرفتار ویروس کرونا شدند. در ایتالیا باشد زیاده از 97,700 نفر و در چین زیاده از 82,000 نفر مبتلای این ویروس شدند.
ҳоло дар сайёра наздик ба 25000 нафар фавтидаанду 124000 нафар сиҳат ёфтанд. тоҷикистон дар моҳҳои январ ва феврали соли ҷорӣ бо кишварҳои хориҷӣ ба арзиши 700 миллиону 500 ҳазор доллар гардиши молиро анҷом додааст. бино ба иттилои агентии омори тоҷикистон, ҳаҷми гардиши молии хориҷӣ дар муқоиса бо ҳамин давраи соли гузашта 14,8% ё 90 миллиону 100 ҳазор доллар афзоиш ёфт. дар ин муддат тоҷикистон ба арзиши 556 миллиону 900 ҳазор доллар коло ворид кард. дар муқоиса бо моҳҳои январ-феврали соли 2019 ҳаҷми воридот 15,6% ё 75 миллион доллар ва содирот 11,7% ё 15 миллиону 100 доллар рушд кард. дар табодулоти молии тоҷикистон бо 80 кишвар воридот бар содирот бартарӣ дорад. ҳамаи ин гузоришҳои мусбии агентии омори тоҷикистон дар ҳолест ки саҳми содироти тоҷикистон аз воридот танҳо дар табодулоти молӣ бо 6 кишвар нишондоди хуб дораду халос. дар ин муддат ҳаҷми содирот 143 миллиону 600 ҳазор доллар буда, табодули бозаргонӣ 413 миллиону 300 ҳазор доллар манфӣ будааст. нархи 1 кило сирпиёз ё чеснок дар бозорҳои шаҳри Панҷакент якбора 5 баробар боло рафта, аз 15-20 сомонии қаблӣ ба 70-80 сомонӣ баробар шудааст. амалан ҳоло 1 кило сирпиёз дар бозорҳо баробари қариб 2 кило гӯшт нарх дорад. нархи як банчаи 1000 испанд ё исриқ низ аз 1-2 сомонӣ то ба 4-5 сомонӣ расидааст. гароншавии қимати сирпиёзро бархе аз ҷумла фурӯшандагон ба кам воридшавии он рабт медиҳанд. аммо гурӯҳе ба он назаранд, ки баъди пайдо шудани овозаи коронавирус ва гӯё маҳсулоти пешгирикунанда будани сирпиёз ва зиёд шудани талабот ба он, арзиши ин маҳсулоти полезиро боло бурдааст. соҳибназарон мегӯянд, гарчанде дар тоҷикистон ҳоло хушбахтона ягон ҳолати гирифторӣ ба коронавирус ба қайд гирифта нашуда бошад ҳам, вале таъсири овозаи ин маризии навбаромад ба сокинон асар кардааст. бар асари истеъмоли машруботи спиртии қалбакӣ дар шаҳри Истанбули Туркия 53 шаҳрванди Туркманистон ба ҳалокат расида, ҳудуди 15 тани дигар дар бемористон боқӣ мондаанд. вазъи бисёре аз онҳо вазнин гуфта мешавад. бино ба иттилои расонаҳои Туркия, даҳҳо муҳоҷири туркман дар Истанбул бар асари истеъмоли машруботи спиртии қалбакӣ заҳролуд шуданд. муҳоҷирони ба таҳлука афтодаи туркман бо мақсади ҳимоят аз коронавирус машруботи спиртӣ нӯшида, онро ба бадани худ ҳам молидаанд. дар ҳамин ҳол пулиси Туркия 11 нафарро бо иттиҳоми фурӯши машруботи спиртии қалбакӣ дастгир кардааст. бино ба хабари телевизионии CNN Турк рӯзи 19 март бар асари истеъмоли машруботи спиртии қалбакӣ 15 нафар, аксаран шаҳрвандони Туркманистон ба ҳалокат расида, беш аз 60 нафари дигарро дар шуъбаҳои реаниматсионии бемористонҳои Истанбул бистарӣ карда буданд. то имрӯз теъдоди фавтидагон ба 53 нафар расидааст. тибқи маълумот аз расонаҳо, ҷасадҳои туркманҳои ҳалокшударо дар қабристони Килиос Мусавӣ Мезарлигӣ дар гӯшаи мурдаҳои бесоҳиб ба хок супурданд. ба сабаби баста будани марзҳо, хешовандони муҳоҷирони ҳалокшуда аз Туркманистон омада натавонистанд. дар маросими дафн касе аз консулгарӣ ва сафорати Туркманистон низ иштирок накардааст. дар ҳоле муҳоҷирони туркман ба хотири ҳимояти худ аз коронавирус машруботи спиртии қалбакӣ ва ё худсохт истеъмол карданд, ки бино ба ҳушдори табибон машруботи спиртӣ аз коронавирус ҳимоят намекунад, балки метавонад сабаби заиф шудани масуният, яъне иммунитет шавад ва сабаби печидатар шудани бемории COVID-19 гардад. ин буд барномаи имрӯзаи Паёмниёз. барномаҳои дигари мо дар шабакаҳои иҷтимоӣ ва пойгоҳи Payom.net қобили дарёфт аст ва умедворим писанди шумо мегардад. ҳар хабару рӯйдодеро шоҳид шудед, лутфан ба рақами 49 15 16 46 15 947 тавассути паёмрасонҳои WhatsApp, Viber, Imo ё Telegram фиристед. махфӣ нигоҳ доштани ҳайсияти шумо кафолат дода мешавад. тамошобинони азиз, лутфан муштарӣ шудан ба канали ютуби мо ва навиштани назари худ дар бораи наварро фаромӯш накунед. инчунин мондани як лайкро низ лутфан
دریغ ندارید. در پناه الله بمانید. خیر، با امید دیدار در روز دیگر. السلام علیکم و رحمت الله. رادیوی پیام، در فضای سیاست صدای جدید. رادیوی پیام، علم، فرهنگ، نوید. رادیوی پیام، مشورت، بحث، گفت و شنید. در تمام دنیا روی رسانه اینترنتی رادیو پیام .net.